سائين ننڍي پٽيل جي بادشاهي رو خير. آتم تنا ننڍو پٽيل ڪهڻ ري ضرورت ڪو آهي. سارنگ همي وڏو پٽيل اهي. اي راڄ رو رکوالو اهي. جيڪو ميري نظر سين راڄ سموه جوسي او اک نڪلي جاسي. سائين ابانا مبارڪان هوئي نئين اڏيري. تون سڻا ڪهڙي لاء آيو آهين؟ ڪنهن ڪم سي يا مين مٿي ٽوڪ ڪرڻ لاء؟ سائين ابي اسان را وڏا هئا. سائين ابا مٿي ٽوڪ ڪرڻ جي اسان ۾ طاقت ڪو آ. او همي تنهن بات صحيح ڪهي هي نه. آئي ڳيو نه پير مٿي. همي سڻا ڪيڻ اچڻ چو تان جو. سوڍا مانجو ڪم تنهن ۾ ڪو آهي. تون وچ ۾ ٽپا نه ڏي. هو پٽيل سان بات ڪريس. آتم تن اي مجال، اسين سين ٿو رعب سين ٻولي، هون ئي تهان جي زبان ڪڍي ڇڏسي. آتم، هي تهان جي پٽيل رو اوتارو ڪو آهي؟ زال سان ٻول، سوڍي ۽ مين ۾ فرق ڪو آهي؟ همي ڇڏ، اپڻو تڏو آهي، اپانا مڙڻو آهي. اپان ڇڏيو ڪي آهي؟ بيعزتي ته ڀري ڪري. آتم، همين گهڻو لڙ رهڻ، ڪم ري بات ڪر. نينا پٽيل وڏي ميليو آهي. وڏي پٽيل ڪيو آهي. هي مشڪري م ڪيو نه ته سٺو ڪوني ٿئي. مشڪري؟ هي وري لفظ ڪٿان سکيو آهين؟ اسين ڪهڙي مشڪري پيا ڪران؟ وڏي پٽيل جو مقصد آهي ابي اهو تانڪ الڳ ٺاهي پٽيل ٿيڻ را خواب ڇڏي. تانجي وڏي پٽيل نا جائي ڪهو، بگهڙ ڇاڻيارا رکوالا ڪو ٿي سگهي. وڏو پٽيل همي بگهڙ کان به وڌيڪ بگڙي گيو آهي. هي بات هون سارنگ سائين جي زبان مان سڻڻ ٿو چاهيان. آتم، مين ۾ سوڍي ۾ فرق م سمجهان. اسان ري بات هڪ آهي. سوڍيرو سارنگ مٿي سر قربان آهي. همي جا. جائي پٽيل نا خبر چار سڻا. اٿي همي ڪي ٿو جوئين. بنا وردي ملي جائي پٽيل نا سڻائي. ابا ري دماغ مٿي لالچ رو ڀوت سوار اهي. ابا مانجي دل ري مراد پوري ڪو ٿيڻ ڏي. منا زوري پوڙهي پٽيل سان پرڻائي ڇڏسين. منا ۽ گلاب نا هڪ ٿيڻ ڪو ڏي. نفرت آهي منا تان جي حويلي کان، تنهن کان. اهي شيطاني خواب ڏيکڻ ڇڏي ڏي. ڏيڪري، اڄ تنهن ڪي ٿيو آهي؟ سڄي پگهر ۾ شم ٿي گئي آهي. گهڻو م سوچ، ڀڳوان ڀلي ڪرسي. اما، ابو منا ماري ڇڏسي. پئسي جي لالچ ۾ منا ماري ڇڏسي. اما، منا تون ماري ڇڏ. تنا مانجو خون معاف آهي. پٽيل ري ڪنوار ٿيڻ سي منا مرڻ ڀلو ٿو لڳي. اما منا ماري ڇڏ. اما ماري ڇڏ منا ماري ڇڏ. ڏيڪري حوصلو ڪر، همت م هار. هو تنا ائين ڪرڻ کان بچائيس. اڃا هو جيئري ٻيٺي آهان. مانجي اما هڪ بيوس عورت ڪي ٿي ڪري سگهي. ابو ضدي آهي. ڪونهي اپڻي بات سان اترسي. وارو ڪر اما. منا گوگو ڏي. ختم ڪر منا ماري ڇڏ. ماري ڇڏ منا. گنگا مانجي بات غور سين سڻ. تون ماروي ري ملڪ ري آهين. ماروي عمر بادشاهه اڳيان ڪو جهڪي. ڪامياب ڳئي. تون ماروي ڏانهن م لڄا. اهو ظالم پٽيل رو مقابلو ڪر. مانجي تو تي ڀيڙي آهي. مانجي اما اڄ تي ماروي رو نالو لئي مانجو حوصلو وڌايو آهي. هو ماروي ته ڪو آ پر ماروي ري نقشي قدم مٿي هلي اهي پٽيل نا سبق سيکاريس. صدقي ڄائون پنهنجي ڏيڪري مٿي اڄ ته تنهن مانجي دل خوش ڪري ڇڏي آهي. ڀڳوان تنهن ضرور خوش ڪرسي. ڇوڪري تنهنجي ايتري بيعزتي ڪئي. تو ان کي ڇڏي ڏنو. پڇي سائين هون ڪي ڪران. اٿ مانجي ڪهڙي هلسي. ڳچي مان جهلي آڻي مئن ڪڻي حاضر ڪرين ها. پڇي هون اي سوڍيرو اهڙو اشر ڪران ها، ياد ڪري ها. پٽيل سائين، ڪو ڇاڙيڙو ڦر ته ڪو اٿو، جو رسو گتي ات کڻي آئون. سوڍي نا ڪهڙي طاقت آهي جو ائين ٻولي. اها نا اتو مٿي ڪرڻ وارو اڀارو ڀائي هي. سارنگ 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 هٿو ڪٿي سارنگ. ايئن نا مين سارنگ بڻايو، ايئن نا مين هلڻ ٻولڻ سيکاريو. اڄ مان جي سامهون ٿي راڄنا ٿو ڀڙڪائي. فاطمه، همين بات برداشت کان چڙهي گئي هي. سائين ابا حڪم ڪريو، هون تڏهن اٿ گيو. منا ڪهڙي خبر ڪي او اتي بيعزتي ڪرسي. چوکيو ۽ ڪيول ڪيڻ مر گيا آهين. ڏيکڻ ۾ ڪو ته آهي. سائين منا به ڏيکڻ ۾ ڪو آيا. حاتم تون جا جلدي جا جو کين ڪيول نا تيڙي آ پڇي جوان ٿا اگي بات نا. سائين اي ٻئي رول هين منا ڪٿا ٿا سين جائون ٿو من ڪٿ ملي جائي پر سائين اوهين جذباتي مت ٿيو هو آنا جذباتي ٿيڻ نه ڏيو. ڪو جذبات ۾ آئي ڪو غلط قدم ضرور کڻسين. ابي سڀ ڪجهه مين تي ڇڏي ڏي. هون آپي ٿو اواري تر ري it ڪڍان. هو روز پيا وڌتا جائي. هون پيو ڏيکان. اوهان جي ڍر ڏيڻ ري ڪري او اتان وڌيا آهي. سارنگ کان اڳ منا سوڍيرو بندوبست ڪرڻو آهي. تون جا، چوکي ۽ ڪيول نا تيڙي آ. آئي باهه ليڻ، ٿي گهر ري ڌڃاڻي. هي سوڍو ٿو منا ڌمڪائي. هي سوڍي نا سبق سيکارڻ پئسي. مانجو ڀائي سارنگ به سوڍيري سنگت تي ٿو ٻڏي. پوء اتي هٿ مٿي هٿ رکي ٻيسي رهيس. مانجي پٽيلي به جاسي. گنگا به منا ڪو ملي. گنگا گلاب ري لاء ٿي مري. گلاب نا به گس تان هٽاڻو پئسي. مانجو ڀائي سارنگ به سوڍيري ناز مٿي ٿو مهسي وڃي. سوڍي نا به گس تان هٽاڻو پئسي. پڇي مانجو رستو صاف ٿي جاسي. ڇا پيا ڪيو؟ آدم يار، اسان ۾ هلڻ ڪو آهي. ڪا سواري هٿ ڪري پڇي اسان نا کڻي هل. ڪي آهي ابانا؟ هل ته چڱا ڀلا اوطاق ٿي گيا هو. هيسي ڪي، ابا نا اڃا سمجهه ۾ ڪوتو آهي. سوڍي نا هيڻا سڄائي پڇي روانا ڪريو هي. آتم سوڍو ڪرسي ياد. ڪتا همراهه هتا سوڍي ويڙا؟ همراهه ته پنج ڇهه هتا، اسين ٻئي ڄڻا هتا. پڇي به اسان اوهين نا ڀڄائي ڪڍيو. ابا ميدان ڇڏڻ تي مجبور ڪريو. يا ابا نا ڪٽي گيا هي. آتم جهيڙي ۾ ڪجهه اسان نا به لڳسي. هو ڇهه ڄڻا، اسان مرڳو ٻه ڄڻا. هو به اتي. اسان رو مقصد اتو سوڍي نا ڦيهه ڪڍڻ، هو ته پورو ٿيو. ٺيڪ آهي، ابي فڪر م ڪرو. هو پٽيل سائين نا سماچار ڏي، پٺي گاڏي تي اتو آئون. ڪوڙ کان سوا ٻي ڪي ڪائي واٽ آهي؟ پٽيل سائين نا اي خبر پئي ته سوڍو اسان نا ڪٽي گيو آهي. اڙي ڪيول، تڏهن ته مين ٽل ڪري ڪوڙ هڻيو. امي فڪر م ڪر، ڀڳوان ڀلي ڪرسين. دلڙي ٽٽي ته ٽٽي جائي، تنهنجو سرڙو سلامت هجي. پٽيل بچي نه بچي، اڀارو سر بچي. واتي جٺي. ماڻهو اي اٺي. ڏيڪرا گلاب، تئين هيڪ ئي بات ڪرڻي آهي. اما، سڻا ڪهڙي بات آهي؟ ڏيڪرا، فقيرياڻي ننڍي پٽيل رو نياپو کڻي آئي ٿي. ننڍي پٽيل رو نياپو؟ ڪي پئي ٻولي اما؟ منا بات سمجھ ۾ ڪو آئي. بات اي آهي، ننڍو پٽيل نيلي را سڱ آپڻي واسطي پيو منگي. اما تان جي بات صحيح آهي، مون اي بات مڃان ٿو. ننڍي پٽيل ري ساک ڀلي آهي، پر. پر ڪي؟ آڳو نياڻي رو نصيب ڀڳوان ڀلي ڪرسي. اما اهو بات ڪو آهي، هون ٻي جي بات ٿو ٻولان. منا ننڍي پٽيل ري رشتي مٿي انڪار ڪو آهي. پڇي تنا ڪي آ دل ۾، سڻا. اما هيڻا ننڍي پٽيل ۽ وڏي پٽيل ۾ جهيڙو پيو هلي. اما هيڻا ها ڪي ته اسين وڏي پٽيل ري نظران ۾ ٿي جاسين. جي انڪار ڪرسان، پڇي ننڍي پٽيل ري نظران ۾ ٿي جاسان. ڏيڪرا، اووين طرف باهه، اووين طرف پاڻي آهي. اما، اما ننڍي پٽيل ري نظران ۾ ڪو ٿيا. اووي ۽ وڏي پٽيل ۾ رات ڏينهن رو فرق آهي اما. ڏيڪرا، پڇي اسان نا ننڍي پٽيل نا ڪجهه ڪچو آسرو ڏيڻو پسي. ها، اي بات تان جي ٺيڪ آهي اما. ڀلي آئين ماسي ڀلي آئين، بس بس. ٽيڪري، تون جا کوهه تي پاڻي ڀري آ. مائي رتني، همين به پنڌ ڪرڻ ڪو آهي. اي بات تان جي صحيح آهي. آپانا همين عمر را ڏينهن پورا ڪرڻ. رتني، the سماچار، گلاب سي بات ڪري؟ ڪوئي بات ڪري ڇڏي. اي بات ته بني ڀلي. ننڍو پٽيل خوش ٿي جاسي. اڀي غريب ننڍي پٽيل ري نظر ۾ ڪو ٿيو. بس مائي، اي بات تنا دل ۾ رکڻي آهي. جڏهن باهه وساڻي، پڇي جوسان. اي فقيرياڻي، ڪي پئي سوچين؟ سوچان پئي تان جي ڏيڪري ري نصيب مٿي اهڙو ڀلو نصيب صرف نيلي رو آهي. بس فقيرياڻي، دعا ڪرو. ڀڳوان ڀلي. ڀڳوان تان جي زبان مان نڪتل ٻول قبول ڪرسي. منا ابي ري نيت صحيح ڪو ٿي لڳي. هو ته تان جي چهري ري اداسي مان سمجهه گئي آهان. پر او ڪهين ٿا جڏهن لڳسي تڏهن ڪل پئسي. تنا وري ڪهڙي لوري اهي؟ مين سان دل ري بات م لڪا. منا اووي ري لوري اهي جيڪو اووي ڏينهن ڪن ڇڏائڻ آيو. هو ته وڏي پٽيل رو ڀائي هتو سارنگ. هو ته ڀلو ماڻهو اهي. اپڻي راڄ نه آپرا ٿو سمجهي. پڇ ته تان جا نصيب ڀلا آهي. نصيب وارو پنڌ اڃا پرو آهي. ڀڳوان ڀلي ڪرسي. منا ڪا صلاح ڏس مين ڪي ڪران ابا ڪو مني. اي پٽيل سان مقابلو ڪرڻ لاء هن همت ڪرڻي پئسي. همت هاري ته تان جي ساري زندگي اجڙي جاسي. منا مان جي زندگي رو الڪو ڪو اهي. منا گلاب ري زندگي مان جي زندگي سي وڌيڪ پياري اهي. گنگا، گلاب ري زندگي تان جي زندگي سان جڙيل آهي. تان جي ابا تان جو سڱ پٽيل نه ڏنو ته گلاب ته جيئري مري جاسي. نيلا هون مري جائي پر ابي نا ئي ڪرڻ ڪو ڏيان. ابي ضد ڪيو ته پڇي منا ٻيجو ڪو رستو لهڻو پئي. گنگا جذبات ۾ آئي ڪو جلدي غلط قدم نه کڻان. ڀڳوان ڀلي ڪرسي. ڀڳوان ڪاڪي رام جي نا ساڃاهه ڏيسي. نيلا سچو پيار قرباني سان ملسي. حالات رو مقابلو ڪرڻو پئسي. عشق را داستان سوران سان ڀريا پيا آهي. تون گلاب نا ٻولي مين سي ملي گهڻا ڏينهن ٿي گيا آهي. دل را سور سليا ڪونهي. تان جي بات صحيح اهي پر سچ ري ٻيري ضرور ڪناري پهچي جاسي. پٽيل سان مقابلو ڪرڻ لاء تنها همت ڪرڻي پئسي. سوڍا، تين وڏي پٽيل ري همراهه نا ڪٽيو آهي. همي خيال سان هلي، ڪٿ ته نا نقصان نه رسائي. سارنگ، مانجي نيت وڙهڻ ري ڪوهه تي، او آپ آئي مانجي گلي پيا. مانجي خيال ۾ اوهي همراهه نا پٽيل وڏي بشڪري هوسي، نه ته چوکيو ۽ ڪيول ۾ وڙهڻ ري همت ڪو آهي. اي بات تان جي صحيح آهي. منا ايجو به شڪ آهي. اي پٽيل ري به چال ٿي سگهي ٿي. ابانا ڦسائڻ ري لاء. اسان نا همي هر قدم سوچي کڻڻو پئسي. وڏو پٽيل ڏاهو ڪان اهي. ڪنهن ٽائيم به وار ڪري سگهي ٿو. سارنگ، ڏاهو ڪان ڦاسي ڪونه، جي ڦاسي ته ٻنهان پيران مٿي ڦاسي. باقي ايڪي بات مانجي سڻ، سوڍيرو سر اڀان مٿي قربان هوئي. حاتم، چوکي ۽ ڪيول پنهنجي دل خوش ڪري ڇڏي. همي اياري پهرين ڪريل غلطي معاف اهي. ها پٽيل سائين، ايڏي جبل سان اٽڪڻ آهي ڏکيو. هين ڀيري ڪيول ۽ چوکي همت سٺي ڪري. هڪو ڪونهي هتو، پنج ٻيجا به هتا. ائين وڙهڻ لا دل کپي. پٽيل سائين، هتان جا پلونگڙا ڪٽجي آيا يا ڪنهن نه ڪٽي آيا؟ فقيراڻي، زبان سنڀالي پڇي بات ڪر. اسين ڪٽجڻ وارا ڪو آها. ڊاڙ اها سمون هڻو جيڪو ابانا نه اوڙڪي. هون ابانا اوڙڪان ٿي. پهرين رام جي ڏيڪري گنگا ابانا ڪٽيو هتو. پڇي ننڍي پٽيل ري يار سوڍي ابانا ڪٽيو. ڇڏ بيجي باتان فقيراڻي. تون سماچار ڏي. اڄ سماچار ته وڏا آهين مين ڪني پر ٿورا مهانگا آهين. فقيرياڻي مون گهريو موت به ڪو ٿو ملي. هون تنا مون گهريو انعام ڏيس. پڇي اڀاري همراهه نا ڪهو ٻاهر جاء هون اڀا نه سماچار ڏيان. ڇوريا اڀي هلو جائي آرام ڪرو. حاتم تون ٻيس تنا ضروري بات ڪرني هي.